اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساتم وفی کل سات من سات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزکا توان وتمتعہو فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد میرے اللہ محمد و آل محمد دی عزت و عظمت دواستے بارہ امام دواستے 14 معصومین علیہ الصلوۃ والسلام دی عزت و عظمت دواستے ایک لکھ ایک گھر 24,000 پیغمبران دی عزت و عظمت دواستے اپنی پاک ذات دی عزت و عظمت دواستے اے سائیو محنت اپنی پاک بارگاہ دے وچ قبول و مقبول فرما جو اجر ثواب جو نظر نیاز میرے اللہ تیری پاک بارگاہ دے وچ عطا ہوے سارے جتنے بھی مرحومین ان خصوصا بالخصوص الفت ماموں دے والدین مرحومین انہاں دے دادی دادے اور تمام مومنین مرحومین دے نامہ مالج درج فرما اپنی پاک ذات دی عزت و عظمت واسطے میرے مالک خالق جتنے مومنین مومنات تے حاضر بیٹھن جو دل دے وچ نیک خواہشات رکھدے ہیں اپنی پاک بارگاہ وچ قبول و مقبول فرما میرے مالک خالق ساری لکھاں دعاواں دی اک دعا اسی وارث دے ہوندے بے وارث ہیں ساڑے وارث ہے حقیقی امام زمان علیہ الصلوۃ والسلام دا ظہور جلد از جلد فرما سانو اس قابل بنا جو اپنے امام دے متھے لگ سکیے میرے اللہ ساڑی دعاواں نو شرف قبولیت عطا فرما ساڑی کل دعاواں قبول بے حق علی و بے حق بتول بے رحمت یا ارحم الراحمین دعاواں دی قبولیت واسطے جتنے بیٹھے ہو سارے مل کے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بے نبی نربی رسولا مدنیا بے اخیہ اسد اللہ مسمم استاد محترم مہربانی وب من ولد تہا وب سپت ہے و شبل ہے و مانی ذکی وب سجا دے وب الباکرے صادق حقن وب موسیٰ ورزان بتقین بنقین وب ذل عسکری والحجۃ القائم بالحق صلوات اللہم صلی علی محمد و آل الذی یضرب بالسیف لحکمن ازلین بتقبل بقبول حسن رب دعا نبی محمد بی محمد بی علی نعرہ حیدری اتنا اطمینان ضرور ہو گیا جڑے بچ گئے اور سارے نگینے بیٹھے چند منٹ دی حاضری ہے عبادت واسطے استاد جی تھوڑی دعا لین واسطے ایک قصیدہ تے چند منٹ دا ذکر مصائب قصیدہ شروع کرن تو پہلے میں علامہ اقبال دا ایک شعر سناونا چاہنا بیان سر شہادت کی اگر تفسیر ہو جائے بھائی جان بڑی مہربانی بیان سر شہادت کی اگر تفسیر ہو جائے مسلمانوں کا قبلہ روضہ شبیر ہو جائے بڑی مہربانی شالہ وس دے رہو امام زمانہ کے کمینے دا محتاج نہ کریں اسے دی ترجمانی میں قصیدہ سناونا چاہنا قصیدہ پرانا ہے لیکن اس عقیدے دے نال سناونا چاہنا کہ اے ذکر پرانا نہیں ہوندا 1400 سال تو اے ذکر جاری ہے جویں قرآن پرانا نہیں ہوندا ایویں ذکر پرانا نہیں ہوندا تھوڑا سنے قصیدہ لیکن اگر کوئی غلطی کرنا تو معافی دے سو پہلی پہلی حاضری پہلا پہلا سبق سنے دا پہلا صلوات پڑھو محمد والے محمد اللہ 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 ا
ਅਗਰ ਅੱਜ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਤਾਂ ਸਾਡੇ ਤੇ ਇਹਸਾਨ ਕਿਹਦਾ ਹੈ? ਇਹੋ ਦੱਸਣਾ ਹੈ। ਇਹਸਾਨ ਭੋਲ ਪਾਓਗੇ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਕੈਸੇ ਹੁਸੈਨ ਕੇ ਇਹਸਾਨ ਭੋਲ ਪਾਓਗੇ? ਕੈਸੇ ਹੁਸੈਨ ਕੇ ਕਿਉਂ ਕਿ ਜਗ ਮੇ ਖੁਦਾ ਕਾ ਨਾਮ ਹੈ, ਜਗ ਮੇ ਖੁਦਾ ਕਾ ਨਾਮ ਹੈ, ਸਦਕੇ ਹੁਸੈਨ ਕੇ। ਵਸਦੇ ਰਹੋ, ਸ਼ਾਲਾ ਵਸਦੇ ਰਹੋ, ਸ਼ਾਲਾ ਵਸਦੇ ਰਹੋ, ਮੇਰੀ ਡਿਊਟੀ ਹੋ ਗਈ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਉਸਤਾਦ ਜੀ, ਉਸਤਾਦ ਜੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਤੋਂ ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬਖਤ ਲਾਵੇ। ਕਾਇਨਾਤ ਦੀ ਸਭ ਤੋਂ ਅਜ਼ੀਮ ਮਸਜਿਦ ਹੈ ਭਾਈਜਾਨ, ਮਸਜਿਦ ਨਬਵੀ। ਅੱਲਾਹ ਦੀ ਹਰ ਇਬਾਦਤ ਤੋਂ ਅਹਿਮ ਇਬਾਦਤ ਅਕਬਰ ਭਾਈ, ਅੱਲਾਹ ਦੀ ਨਮਾਜ਼। ਨਮਾਜ਼ ਦੇ ਹਰ ਰੁਕਨ ਤੋਂ ਅਹਿਮ ਰੁਕਨ ਹੈ ਸਜਦਾ। ਹੁਣ ਅੱਲਾਹ ਦੀ ਅਹਿਮ ਤਰੀਨ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦਾ ਅਹਿਮ ਤਰੀਨ ਨਮਾਜ਼ੀ, ਅੱਲਾਹ ਦੀ ਅਹਿਮ ਤਰੀਨ ਇਬਾਦਤ ਦੇ ਅਹਿਮ ਤਰੀਨ ਰੁਕਨ ਦੇ ਵਿੱਚ ਹੈ। ਤੇ ਆਮ ਨਮਾਜ਼ ਸੁਨਤ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ, ਨਬੀ ਜਮਾਤ ਪੇ ਕਰੇ, ਸਾਹਬਾ ਮੁਕਤਦੀ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਨਾਨੇ ਦੀ ਦੋਸ਼ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਗਏ। ਨਬੀ ਨੇ ਸਰ ਚਾਵਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ, ਖਾਲਿਕ ਦੀ ਕਿਹੜੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ? ਵਾਜਿਬ ਕੀ ਬਾਤ ਛੋੜੀਏ, ਸਜਦਾ ਬੜਾਈਏ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਚਾਚਾ ਮਨਜ਼ੂਰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਵਾਜਿਬ ਕੀ ਬਾਤ ਛੋੜੀਏ, ਸਜਦਾ ਮਸਜਿਦ ਮੇ ਦੇਖ ਲੋ, ਹਰ ਦੌਰ ਕੇ ਯਜ਼ੀਦੀਓ ਮਸਜਿਦ ਮੇ ਦੇਖ ਲੋ। ਕਿਹੜੀ ਗੱਲ? ਕੇ ਪਾਬੰਦ ਮੁਸਤਫਾ ਵੀ ਹੈ, ਪਾਬੰਦ ਮੁਸਤਫਾ ਵੀ ਹੈ ਮੇਰੇ ਹੁਸੈਨ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਉਸਤਾਦ ਜੀ, ਮਾਲਿਕ ਤੁਹਾਡੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਦੇਵੇ। ਅਗਲੇ ਸ਼ੇਰ ਦੀ ਤਨਵੀਰ ਮਾਮੂਦ ਤੋਜ਼ੀ ਤਸ਼ਰੀ ਨਈਅਰ ਭਾਈ, ਇੱਕ ਰੁਬਾਈ ਦੀ ਸ਼ਕਲ ਜੋ ਉਸਤਾਦ ਜੀ ਕਰਿੰਦਰਾਨਾ, ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਰੁਬਾਈ ਔਰ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਤਬਲੀਗੀ ਸ਼ੇਰ। ਕਿ ਜਾਏ ਮਲੂਕੀਅਤ ਕੋ ਖਿਆਲੀ ਬਣਾ ਦਿਆ, ਫਲ ਲੱਗ ਸਕੇ ਨਾ ਜਿਸ ਪੇ ਵੋ ਡਾਲੀ ਬਣਾ, ਸ਼ਬੀਰ ਨੇ ਯਜ਼ੀਦ ਕੋ ਬਿਲਕੁਲ ਮਿਟਾ ਦਿਆ, ਸ਼ਬੀਰ ਨੇ ਯਜ਼ੀਦ ਕੋ ਬਿਲਕੁਲ ਮਿਟਾ ਦਿਆ। ਔਰ ਹੋ ਰਹੇ ਹੈ ਆਜ ਵੀ, ਔਰ ਹੋ ਰਹੇ ਹੈ ਹਰ ਜਗ੍ਹਾ ਜਲਸੇ ਹੁਸੈਨ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਸ਼ਾਲਾ ਵਸਦੇ ਰਹੋ। ਇਹ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਮਾਸੂਮ ਹੋਵੇ। ਸ਼ਾਲਾ ਤੁਹਾਡੇ ਘਰਾਂ 'ਚ ਕਦੀ ਤੰਗ ਦਸਤੀ, ਬਿਮਾਰੀਆਂ, ਕੋਈ ਵੀ ਨਸ਼ੇ ਆਵੇ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ, ਜਿਤਨੇ ਮੁਮਿਨੀਨ ਤੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ, ਸ਼ਾਲਾ ਸਾਰੇ ਝੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਇੱਥੋਂ ਜਾਓ। 1400 ਸਾਲ ਤੋਂ
یہ ذکر جاری ہے. مظلوم کربلا امام حسین علیہ الصلوۃ والسلام دی پہلی مجلس پاک سین نے شام وچ پڑھی ہے تے قیامت تائیں اے ذکر نے جاری ہو ساری رہنا ہے. لیکن ایک دکھ ہے جڑا سا شیعہ سنی نو قیامت تک نہیں بھلنا. او کیڑا دکھ ہے؟ نہ ہی جوڑ بازار تے زینب دا بسم اللہ بے وس بازار چ آ گئی اگو شام دیا وسدیاں اور تاک او بھین باغی دی بھین باغی دی آ گئی جڑی گل قیامت تے رواں ہے سانو ایک کمینی عورت ایک دوے دے پاسے ویکھ کے آدیاں اج لے لو بدلے جنگ بدر والے اولاد علی دی آ گئی بت ہویا کیا اے وسیئے جھئی بارش او پتھراں دی بازار دی بدل ہوا گئی جڑا اعلان ہویا ہر کہیں سنیا لیکن گھوڑے دی گردن دے نال جویں غازی دے سر سنائی میں کہ نہیں سنا. عباس دے سر نے جلدی دے نال پرواز شروع کیتا ہے اون جاتے آیا ہے جتاں حصے دی بھیڑ کھڑی ہے غازی فرمیندے رکیا بھیڑ بھرا سوالی بن کے آئے بی بی آدی غازی سوچ کے منگے شام در عزیل بازار میرے سر تے چادر کوئی نہیں. غازی فرمیندے بھیڑ میں اوہ منگسا مالک توڑے آنسو قبول فرماوے میں وہ منگسا جو تو دے سنگ سے. فرمیندے ود حکم کر غازی بھی راہ کیا منگنے غازی رو رو کے آدنے ہی وی خطرہ وچ بازار رکیا تے کرنے میں دفائے انج نہیں دسنا میں بھیڑ غازی دی دے اپنا نا بدلائے بی بی آدھن وقت میں کیا دسنے غازی فرمیندے ہر موڑ تے آنکھ میں زینب ہاں منہ والا نا للکائے تینو زینب سمے جی کے پتھر مرے سے بچوے وفادار دی وفادار بھین جلدی دنال سینی دی کتار چکا لہدہ تیئے مری سین نے کم گڑا کی ترورو کیا دن میں وکری دی بھی علی دیا اہل بھی رسول دیا دیا میں پیو دے بدلے اللہ لعنت اللہ علی القوم.